بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ ہفتے دی ݙینہوار ہے، 20 تاریخ ہے شوال المکرم دی، 19 تاریخ ہے اپریل دی تے 6 تاریخ ہے اڄ وساخ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں میݙے سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ اڄ دی ویڈیو دے وچ شوگر دے متعلق ہک ریسرچ کیتی ہے یونیورسٹی۔ شوگر دا مرض ٻہوں زیادہ پھیلدا ویندے۔ اے جیڑھا ہے او تحقیق یا او ریسرچ کیا ہے، اوں تے ڳالھ کریسوں۔ ٻیا ہک کراچی دے وچ انوکھا مقدمہ تھئے، اوندے بارے تہاکوں ݙسیساں۔ ٻی ہک وسیب دی خوبصورت ڳالھ میݙے سامݨے آئی ہے، اوندے اتے تھوڑا جیہاں ڈسکس کریسوں۔ لیکن اوں کنے پہلے صاف ستھرا پنجاب پروگرام ہک شروع کیتے حکومت پنجاب نے۔ انہیں دا کم اے ہے کہ ڳلیاں چوں، بازاراں چوں جیڑھے گند دے انبار لاتھن تھئے، انہیں کوں ہک تاں اوڈھر پڈھر کرݨ ہے، انہیں کوں رکشے ݙتے نے، بندے بھرتی ہن، تہاݙے ساݙے علاقے دے نوجوان بے روزگار کم ودے کرن، 25، 30 ہزار تنخواہ ہے انہیں کوں، انہیں کوں رکشہ ݙے ݙتے نے، رکشہ ڈرائیور بھرتی تھی ڳئے، او اپݨا گند کوں چا کریں ہک خاص پوائنٹ they اتے کٹھا کریندن۔ او میں اڳلے ݙیہاڑے ہک نائی کنے ٻیٹھا ہامی کٹنگ کرویندا، اتھائیں او بندہ آ ڳئے، انہیں دا ملازم ہا جیڑھا۔ او پیا آہدے، نائی کنے پیا پچھدے سئیں، اے گند کتھاں سٹیندے رہندو، کچرا؟ اوں آکھیا، اساں فلانی جاہ تے سٹیندوں۔ اوں آکھیا، یار ریکویسٹ ہے کہ ہݨ تساں کچرا اتھاں نہ سٹیسو، اتھائیں کہیں ڈبے دے وچ، ویسٹ بن وچ، یا کوئی کارٹون گتے دا، اوندے وچ رکھسو، اساں اتھاؤں ہی ان چیندے رہسوں۔ اچھا، او ایہو کجھ آکھ کریں ڳئے پیا، ہک ٻیا بندہ کھڑا، او کھلݨ پئے ڳئے، ہاں جی، میں یار ہݨ گھر جیڑھا گند ہوندے، اوہی چائی اندر رہساں، اتھائیں رکھدا رہساں۔ اے ڳالھ کرݨ دا مقصد اے ہا کہ اے لوگ تہاݙے ساݙے علاقے دے لوگ ہن، تہاݙے ساݙے فائدے دے واسطے کم ودے کرن۔ بے شک حکومت تنخواہ انہیں کوں ایں چیز دی ݙیندی ہے، تھوڑا جیہاں مہذب ہووݨ دا ساکوں جیڑھا ہے نا مظاہرہ کرݨا چاہیدا ہے۔ اساں جاہ جاہ تے اتے گند ایویں کھنڈا سٹیندوں۔ میں اکثر دکانداریں کوں ݙٹھے ہوئے ٻہاری ݙیسن ویندے، روڈ دی ادھ دے وچ ونڄ کریں گند کوں چھوڑ ݙیسن۔ او پچھے کیا تھیندے، ہک گاݙی ایݙو آئی ایݙے چاتی ڳئی، اوݙو آئی جیڑھی ایݙے چاتی ڳئی۔ او ݙینہہ سارا او شاپر اݙردے رہ ویندن، مٹی ولا اوہا دکانیں دے اتے پندی رہ ویندی ہے۔ چھنڈ پھوک وچ رجھے رہسوں۔ تھوڑا جیہاں اے مظاہرہ نہ کریسوں کہ ہوں گندگی کوں کٹھا کر کے کہیں اینجھی جاہ تے رکھوں جتھوں مزید پھیلے نہ۔ اینجھے معاملے دے وچ ذمہ دار شہری ہووݨ دا ثبوت ݙتا کرو۔ ٻی ڳالھ اے کہ اساں معاشرے دے وچ رہندے ہوئے معاشرے دے وچ جیڑھا اچھا کم تھیوے، اونکوں ہائی لائٹ کرݨا چاہیدے، اے ساݙی ڈیوٹی ہے۔ اور اینکوں کیتا کرو، دل کھول کے کیتا کرو۔ میں فیس بک ݙیہدا ٻیٹھا ہامی، داجل دا ہک دوست پوسٹ لائی پیا۔ اوں آکھیا سئیں، اے ہڑند روڈ ہے، ہڑند ݙو سڑک ویندی ہے، داجل دے پچادھی پاسوں جیڑھا ہے ہڑند تھی ویندا ہے۔ تے اساں اوں روڈ دے اتے ویندے پئے سے، ساکوں ملی ہے رقم کپڑے دے وچ ٻدھی ہوئی۔ جیڑھے دوست دی ہووے، ساکوں نشانی ݙے کے آ گھن سڳدا ہے۔ تلو اپݨا فون نمبر لکھ کھڑائے سی، ایں فون تے رابطہ کرو، اساکوں آن ملو، نشانی ݙسو، تہاݙے ہوسن اپݨے گھن ونڄو۔ اڄ دے ایں دور دے وچ جیڑھے ویلے چند ٹکیں دے راہ دے اتے لوگ اپݨیاں عزتاں وچیندے ودن، لوگ ٻہوں کجھ کریندے ودن، ایں دور دے وچ اگر کوئی ایسے بندے ہوون تاں یار انہیں دی پذیرائی جیڑھی ہے او ساݙا فرض بݨدے۔ ایسی اچھی چیزیں کوں جیڑھا ہائی لائٹ کریسو، حوصلہ افزائی کریسو، تے اے مزید بڑھاوا ملسی معاشرے دے وچ۔ اساݙے ذمے اے کائنی لڳا عیب جوئی کرݨی ہے یا کتھیں کوئی بری ڳالھ لکھݨی ہے تاں ہوں کوں اچھالݨے ودا، فلانا تے یار اتنی گندا ہے، فلانا تے یار اتنی گندا ہے۔ اتھائیں اساݙے معاشرے دے وچ کجھ لوگ چنڳے چنڳے کم ہی کریندے پئے ہوندن۔ جیویں ڈھیر سارے جسم کوں، سوہݨے جسم کوں چھوڑ کریں نا مکھی زخم دے اتے ٻہندی ہے، اے کردار ادا نہیں کرݨا چاہیدا۔ اساکوں اچھائی دی تلاش کر کے اونکوں پیش کرݨے معاشرے دے سامݨے، تاکہ مزید لوگیں دے وچ اچھا کم کرݨ دا جذبہ پیدا تھیوے۔ اچھا، میں ہݨ ٻی ڳالھ او ہے مقدمے آلی، کراچی دے وچ ہک انوکھا مقدمہ تھئے، اوندا ݙسیندا پیام۔ مقدمہ اے ہا کہ درزی کوں بندے ݙتن کپڑے، اے میکوں کپڑے سی ݙے۔ اوں میعاد ݙتی ہے 20 فروری کوں میں کنے آ کے کپڑے چا ڳئے۔ اڄ ہݨ تساں 19 اپریل دے اتے کھڑو تھئے، پچھلی 20 فروری کوں کپڑے چا ونڄائے، درزی کپڑے نہیں ݙتے، او شودا منگدا رہ ڳئے، ایویں اڄ صباحیں کریندے۔ اوں آخر ونڄ کراہیں کنزیومر پروٹیکشن کورٹ ہے کراچی دے وچ، اوندے وچ ونڄ درخواست ٹھوک ݙتی ہے۔ اوں آکھیا درزی میݙے نال بے وفائی کیتی ہے، وعدہ خلافی کیتی ہے، میکوں ذہنی اذیت ݙتی ہسی، لہذا اینکوں سݙو، ایندے اتے 50,000 جرمانہ لاؤ وعدہ خلافی کرݨ دا، 50,000 جرمانہ لاؤ، میکوں جیڑھی تکلیف، ذہنی اذیت ݙتی ہسی، کوفت ݙتی ہسی، اوندا ایندے اتے جرمانہ لاؤ۔ اچھا، ہݨ اے عام جہیں خبر ہے، لیکن اے خاص خبر ہے۔ خاص کیویں وے؟ اساں چھوٹی چھوٹی ڳالھ دے اتے بھڑ پوندوں، لڑ پوندوں، مارا ماری دے اتے اتر آندوں۔ رشتیں دے تنازعے ݙیکھو، ٻنے زمین دے تنازعے ݙیکھو، مقدمے بازیاں دے تنازعے ݙیکھو۔ اساݙے کول حل صرف ایہو بچ ڳئے کہ بھڑ پووݨے، بس یا اونکوں پار کر ݙیوݨے یا آپ پار تھی ونڄݨے۔ اے اساݙے معاشرے دا ہک چلن بݨ ڳئے۔ اول تاں تساں کوئی ایشو ہووے اوں تے قدم پچھوں تے کر ونڄو، اچھی ڳالھ ہے۔ ہݨ میکوں پتہ ہے تساں کھلدے پئے ہو، کھلدے ات واسطے پئے ہو کہ پاکستان دے قانون دا سی تہاکوں پتہ کائے نہیں، میکوں پتہ ہے پیا۔ لیکن میکوں اے ݙسو، کہیں جاہ دے اتے ہے رشتے دا تنازعہ، اتھاں تساں ونڄ کریں بھڑ پوو پرلے نال، او مسئلہ حل تھی ڳئے پچھے؟ ٻنے دا مسئلہ ہے، زمین دا مسئلہ ہے، جائیداد دا مسئلہ ہے، اتھاں ونڄ کے تساں مارا ماری کہیں بندے دی جان گھن گھنو، او مسئلہ ہی حل نہ تھیسی، اے ٻا مسئلہ ڳچی پئے ویسی۔ یا کوئی ٻئے مسئلے تنازعے ہن، انہیں دے اتے اے حل کائے نہیں۔ اے قدم جیرھا وی چیندے، او الٹا تباہی والے پاسے ویندے، او مسئلے کوں مکاوݨ والے پاسے کائے نہیں ویندا۔ ہوئی متاں سیاݨے تھیوو، ہر مسئلے دا حل لڑائی بھڑائی اچ نہیں ہوندا۔ ملک کہیں دے وچ رہندے پیو، لولی لنگڑی عدالت ہے، قانون ہے، تساں اتھاں ونڄ کریں اپݨے مسائل دا حل ڈھونڈ سڳدو۔ اے سوچا کرو، کہیں ویلے دماغ دے وچ آندی ہے نا، فلانا میکوں اوکھا کیتی ودے، ڄولیں کوں ٹریندے ہیں، پار کریندے ہیں، اے مسئلے دا حل کائنی۔ تہاکوں تھوڑا جہاں ایں معاملے دے وچ سوچݨ دی ضرورت ہے۔ میں ہک خبر پڑھدا پیا ہمی کہ ݙو بھرا یا ترائے بھرا کݨک کٹھے رہدی پن فصل، بھئی ولپے تے بلی کٹھے رہیندے پیوں، جیڑھی تھیسی ولا ونڈیسوں چا۔ ہݨ او جیڑھے ویلے فصل ونڈی ہے، او داݨے چا تے گھر جو آئے، ذال اونکوں آکھیے، "داݨے تک تھولے ݙتے نے بھراویں تیݙے۔" ایں ڳالھ دے اتے ذرا ہک تکھے مٹھے تھی پن۔ با او ذال جو چا تے ݙنڈکا پئے کوں جھنب سٹیس، اوں شودے دی حالت خراب تھی ڳئی ہے، اونکوں ہسپتال چا ڳن، حتیٰ کہ او بیچارہ جان کنے چلیا ڳئے۔ ہݨ میکوں اے ݙسو، او مائی کوں جیڑھی کس لڳی پئی داݨیاں دے وچ، او داݨے پورے تھی ڳن؟ ہݨ اوہے داݨے انہاں مقدمے بازیاں دے وچ ختم تھی ویسن۔ ولا او خاندان ہی ہمیشہ واسطے بکھر ڳیا نا۔ اے ڳالھ کریندا کھڑاں تہاکوں۔ ہݨ او تحقیق میں تہاکوں ݙسینداں، جیڑھی ہک امریکن یونیورسٹی دے وچ تھئی ہے شوگر دے متعلق۔ شوگر اساݙے معاشرے دے وچ ٻہوں زیادہ پھیل ڳئی ہے۔ اے ہک یونیورسٹی ہے، نارتھ ویسٹرن یونیورسٹی، اوندے وچ اے تحقیق کیتی ڳئی ہے۔ سائنسدانیں اے ݙسیے کہ انسان دے جسم دے اندر ہک گھڑی ہے، او پروٹینز دے اتے مشتمل ہے۔ اگر تہاݙے جسمانی معمولات دے وچ باقاعدگی کائنی، تساں کہیں رات 11 وڄے سم ویندو، تساں کہیں رات 12 وڄے سمدو، کہیں رات 2، 2 وڄے تک جاڳدو ودے۔ کہیں ویلے ناشتہ تساں سویرے دے 8 وڄے کر گھندو، کہیں ویلے ناشتہ کریندو 10 وڄے یا 11 وڄے۔ ایویں جسم دے دیگر معمولات ہن جیڑھے نا، انہیں دے وچ تساں بے قاعدہ ہو، تساں وقت دے اتے او چیزاں نیوے کریندے، معمولات دے مطابق نیوے کریندے، تے تہاݙے جسم دے جیڑھے اندر گھڑی ہے، او جیڑھی ہے ڈسٹرب تھیندی ہے۔ تساں جیڑھے ویلے مرغن یا زیادہ چکنائی والیاں غذائیں کھاندو، اوں ویلے اوندے وچ جیڑھا گلوکوز پیدا تھیندے، او جیڑھا ہے جسم کوں ڈسٹرب کرݨ شروع کر ݙیندے، تے پچھے جیڑھا ہے تہاکوں شوگر تھی ویندی ہے۔ ہݨ ویسے تے ہر چیز دے وچ، ہر بیماری دے وچ جیڑھی ہے احتیاط انسان کوں کرݨی چاہیدی ہے، ہر معاملے دے وچ احتیاط کرݨی چاہیدی ہے۔ لیکن ہݨ اے تے چھوٹا جہاں کم ہے، کیتا ونڄ سڳدے۔ کم کیا ہے؟ باقاعدہ تھیوو، جیڑھا وی کم کریندو اوندے وچ باقاعدہ تھیوو۔ جیڑھے تہاݙے معمولات ہن، جیڑھی روٹین بݨی کھڑی ہے، اوندے وچ ڈھل گھس نہ کیتی کرو۔ جیڑھا کم جیڑھے ٹائم they اتے کریندے ہاوے، اونکوں ہوں ٹائم they اتے کرو، تاکہ تساں صحت مند رہو، ٹھیک ٹھاک رہو۔ ساݙی وی دعا ہے کہ تساں ٹھیک ٹھاک رہو، خیر صلاح دے نال رہو۔ اللہ تہاݙے رزق وچ برکت ݙیوے، تہاݙی شان شرم دی خیر ہووے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے کل ملسوں کہیں ٻئی ویڈیو نال، فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔